سوزنیدوزی یکی از هنرهای خیلی قدیمی مردم تاجیک است. این انعنه رو از قدیم الایام مردم تاجیک خیلی خوب میداند و خیلی خوب میآموزد و خیلی خوب دوخته میتواند. اجرایش سوزنی اصلا آخر عصر 19 که موادهای متاعی نبود در روی کرباس دوخته میشد. از قدیم الایام تاجیکان همه کسب و کار خود را در ساحه هم کنده‌کاری، هم سوزنیدوزی، هم نقش آفری، هم آیین‌ها نشان می‌دادند. از همین کسب‌ها از همه قدیم‌ترینش این سوزنیدوزی میباشد. سوزنیدوزی از قدیم الایام از با بی‌ها ما از مادر کلام‌نامه برای ما میراث مانده است. پشت گذشت ما همین نقشا را همین سوزنی‌ها را می‌دوختند. ما همین کلون شدیم، همین کرمه که پیله میگرفتیم، او را کلون میکردیم، برگ توت قطع چایلو میکردیم. پیله میرسید، پیله چینی بعد هم مرقن میکردیم، پیله را میچیندیم. میپختیم، او را رشته میکردیم، میتوفتیم، رنگ میکردیم، نقش میدوختیم چودر و دخترانمون. وقتی که ما درباره چکن سخنرانی میکنیم باید بگیم که از کجا برگرفته شده است این رنگ ها، این نقش ها که آنها البته ناتورالی طبیعی نیستند. یک اما وجود دارد در آنجا که خواندن آنها البته چشم دانا و ژرفبین را میخواهد. و وقتی که ما با این پارادایگمای فیلسوفان آنها را دستور گرفته ژرفتر مینگریم و به یاد میآوریم که گذشتگان دور ما تا اسلام کدام دین ها را میپرستیدند. خب دین زردشتی بود و زردوانی بود و خب و دینی بسیار ابتدایی ما دین میترائیسم، مهرپرستی بود که آفتاب را خدا میدانستند. در اونجا وقتی که خورشید را میپرستند کوشش میکنند که نقش آفتاب را در روی زمین ترسیم کنند. اولین کاری که برای سوزنیدوزی لازم است این ترتیب دادن نقش میباشد. نقش را انتخاب میکنند و در سطح کاغذی اگر وی 6 خیرگی باشد 6 به تقسیم میکنند، اگر 4 خیرگی باشد 4 به تقسیم. اول یک طرفی رسم میکشیم، بعد خیلی قد میکنیم، این طرف میکنیم، این سیمتری میشه. چقدر سیمتری باشه همینقدر وضعیت میشه. ثانی و جای خودش گم نمیکنه گروه ها. حاضر ما که این سوزنی را میدوزیم، این سوزنی 200 ساله نقشه ها هستن. ما که اینا دریافت کردیم، این سوزنی را نقشش از نو زنده کردن. نقشه های این را ما کوچانده گرفتیم. همین خیلی نقشه های این دورم دراز که خوشروکی یک دیریکش بعضی پس تکرار نمی کند یک دیریکشه. ما اول این نقشه ها را همین به آرامی ما تماشا کردیم. چشم ما سیر نمیشد تماشا کرد. رنگ های وی کشته نشده است. لیکن متاهایی که از کرباس بافته شدگی 200 سال پیش است، وی متاها لخ شده است، لیکن هیچ رنگی وی دیگرگون نشده است. ما هم به ذوق ما آمده، ما همین نقشه های همین 200 سالانه ما کوچانده. حاضر من دخترها که همسایه ها کلیندا همینا که ما این را دوخته استادیم. با من خیلی نقشه وی های من انارگول، برگی بیت، بادام، اسلیمی، کجک، سه برگه همه ها خودش به نام داره. اینجا اساساً سیمتری و در نظر داشتن نکن، بعد رنگگذاریه. چه خیلی جا و جا ماندن رنگ های بالی کاغذ رنگ میگذارن، همش شینم باشد و رنگ بیگانه ندارد همونجوری.
албатта мотора ним метр мегирем, ним метр ки мондем, бояд ки размери ами таксариро ки вақте гирифтем, гили якмаш, гили калони таксари, ама мисол михел таксариро хел на нишона мекунем ки ами наброим бояда. вақте ки ира ки нишона кардем, ама бо барои дароне ки наброем ам даронда ам давра бояд наброим. Ана мисол нигоҳ кун. бояд ки ин барое ки айдуни гил берун набаромадан. вақте ки гирифтем, аввал гила мисол ки барои чен кардан, ама аввал гила ана хел қала мезанем даврае ки гил бо эҳтиёт ки аз ами давра набаред. Анаҳа бояд ки эҳтиёт кунем ки ҳамаи гулҳо бояд якчин биёяд. вақте ки чаканро тафсир мекунам, албатта бештар аз тафсирҳо омиёна, сода ва ғайри илмӣ аст. чунки албатта як шахси оддӣ, нахонда ё камхонда наметавонад ки дар нақшҳои чакан чӣ ниҳон аст. албатта фикр намекунад ки дар нақшҳои чакан фалсафа вуҷуд дорад. дар рамзгирӣ нақшҳо, рангҳо роли асосиро мебаранд. барои он ки пастӣ, нестӣ, каҷукилебӣ, ҳаёт, пастӣ, баландӣ зиндагиро дар нақш ҳар як зан метавонист ки офарад. барои он ки занҳо озод набуданд, онҳо доимо дар хона буданд, онҳо бинобар ин маҷбур буданд ки ҳамин бо нақшҳои худ, бо рангу бори ҳамон сӯзани дӯзӣ тамоми илҳоми худро нишон доданд. چادر عروسی با رنگ های انتخاب کرده متوی دمتوی سرخ من انتخاب کردن من 2 ماه اینا ماه میگن این یک رمزی عروس و داماد کردن من ماهایی که در گرد اطراف وی هست گویا که بعد عروس و داماد باید فرزنددار شوند. رنگ‌های اصلی چکن 3 رنگ است: سرخ، زرد و بنفش. اما آهسته آهسته البته خوب ایجادکارای دیگر پیدا شدن که دیگر رنگ‌ها را علاوه کردند. اما این 3 رنگ اصیل سرخ و زرد و بنفش بود که حتی پرچم آریایی‌ها، پرچمی که در زمانی که حکیم فردوسی در شاهنامه تصویر می‌کند، همون 3 رنگ است که حکیم فردوسی میگوید که فروهیشت زو سرخ و زرد و بنفش همه خواندش کاویانی درفش. و همین رمزی پایداری، رمزی گرمی و روشنایی و از خامها پخته کردن است. رمزی چکن که مقدساتش را تا امروز نگه می‌دارند. مردم ما گرچندی نمی‌دانند از چی مقدس است، ولی آن را به طریقی به خودی خود نگه می‌دارند. анага дугл тайёр шид. бояд ки дар таксари 3 та гил меояд. ҳозирда мо дуглша мезанем, як гил хато шид, ҳамаам нақшид, қалами загита хато меояд. як чит кажила омад, гарар расми каштагид. бо фаҳм ки ҳамон чиз ҳама курут барбод мерава. ягон майда. ама бо айсар мекунем. вақте ки баъд шид айсар мекунем. хезен духтарако бурем ба ҷои худ бишинена нақшотон духтам гирем. ҳар ка ҷои худша бишинад нақшашон духтам гирад.
از تاریخ میگفتن که هر یک دختر به سوزین دادن لازم. این سیاستی این هر یک عائله بوده است. برای مستحکم عائله این همش به رمز می نهادند که این دخترم خوشبخت شود، این گلهاش بسیار گسیر فرزند شود. هم خیلی اکن هر یک دختر حتما دادنشان در کار بود دستم وقتنده. اما عروس باید به یک چیزی نقشین، یک کلتای نقشین، یا سراندازی نقشین، یا دوری ببره و هم خونه شوهرش ای دست مادرش ای گلدوزی خاطره اوچه میمونه. ما هم امید داریم که پگه فرزندای ما هم خاطره ما را هر گوی که در یادش بیان هم دستمال کنن و دیده کنن. ای اوچه جان لبلبی دایره شوی چی، ماننده که ماهی نو پیدا شوی چی، ماننده که ماهی نو ببینم رو تا شمالای بلجوان بیاره بوتا. بیشتر چکن را دوشیزه ها می پوشند، نه زنهای خوب سالار. و این معنی آن دارد که دست ها را در آستین پنهان می داشتند تا با دیگران غیر محرمان سلام کنند. یا خب مثلا وقتی عروس رو به خانه میارند چادری میگذارند که در پوش این چادری چکن عروس می نشیند تا داماد رو در اونجا بپذیرد با همراهی دوگانه هایش. و یا خود بالای گهواره یک کشیده دوزی چکن درست میکنن که اونجا طفل خواب است که طفل خوب عمری دراز ببیند و صحت سلامت باشد. ستاره رخشانم بچه جانی خندانم در خنده های تو جانم زیبی بالای دکانم با تم سرگردانم علای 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 آی چلی که باری که ما درمانده آی درماندی دلم برای او فرزنده آی مردم ها میگم فرزند با کی کروی آی گناه پوش ای براریزم فرزنده کاغی مست مالای زبی دست مالای کاغی مست مالای زبی دست مالای شیری ما عاشق شوه شیر مست مالای وقتی که ما فرمای چکن داریم بچی امی گلی امی قطی با سراندوز بگیم سراندوزی که تخته بگیم پیش از سراندوز اول عروسه مثل که قصوبش میکنیم بعد از این سراندوز میپشونیم که این امی گلی گلوبی طور در تقسیم میکنم مثل که سراندوزه آنها که علاقه سراندوزی ما برای عروس باید که با زیکاگی قطعی او ایستا می سلام زده که همون نقشو بچی همون بزیبنده این تختی شو عروسی خط برای مثل که بچه مثل پیش تخت میمونه میبره با عروس آوردن در پیش تخت میمونه برای اموه شکل که در بهار زیبی بهار همی گلای برگه چه در همین موهودانی زیب چکن نشده در نقش آفری همه گوناگونند. مثلا خوجندی ها نقشایی که آنها می آفرند نقشای برجی و دورگی میکنند و همه نقشایی که آنها می آفرند از 3 دوره یا اینکه 6 دوره یا اینکه 9 دوره سانی در برجش سانی حاشیه کلانش است، یعنی که در حاشیه آنها باز نقشای مایدی همون محل و مناسب را تیار میکنند. در جنوب بسیارتر نقشای دورگی کلان رو میدوزند. دوری میگیم همون دخترها جمع میشیدن این متای سفید است گو برای که چرکی نشود گفته در یک خانه جمع میشیدن و بعد با سرودخوانی و با هر شعرخوانی و با همین همه هر طرف گرفته میدوختن.
اگر به یک آدم باشد مشکلی البته ممکن که در بین 2 هفته همین یک دوری را میدوختن. زن پیرانسال اول سوزنیش وای میکردن که من برای این فرزنددار شود نه بیردار شود گفته سوزن اولم چی میکردن میزدند و دوری سر میکردن. وای نوروز شد و لاله خشک برآمد بلبل به تماشای جفت و چنگ برآمد مرغان هوا لبی کرده پرواز مرغی بیلکم از تفسی تنگ برآمد دگانه خانه بیا نقشه را گلدوزی کنیم دگانه خانه بیا نقشه را گلدوزی هنر سوزنی دوزی بسیار وقتی خیلی دور و دراز رو میگیرد. یک سوزنی رو در مابین 6-7 ماه دوخته می شود. سوزنی دوزی مردم وادی زرافشان از سوزنی های اسفره و طرف های جنوبی تاجیکستان فرق کلان دارد. سوزنی دوزی مردم ختلان بینید از پایان به بالا دوخته می رود. این مردم وادی زرافشان از بالا به پایان دوخته می بیاد که گل در پایان جنبست می شود. سوزنی های قدیمه هایی که ما همه های میکشیم نشان میدیم. اگر همه ها نمی بود مثلا ما هم ممکن دیگه خیلی کار کنیم. اما ما هم نمیخواهیم که عنعنه سوزنی تاجیکا گم شود. هنر سوزنی دوزی مردم تاجیک خیلی با رشته های خیلی اعلی صفت دوخته شدگی. رشته هایی که از مواد های پوست انار، پوست پیاز، پوست چهارمغز، پوست بهی رنگ تیار میکنن و رشته بریشم رو در همون آبهای همین چیز میجوشونن و این در وقتی که سوزنی رو دوختید و اگر یکی تر شود هم رنگ خودش رو دیگر نمیکند. بعضی سوزنی ها رو میبینیم که چندین مراتب آبشویی شده است. گرچه آبشویی شده باشد هم رشته صفت خیلی بلند که داشت صفت خود رو گم نمی کند. رشته ها البته از پخته و پیله تیار کرده می شوند. من در اینجا ما رشته های من دیده استادید من این رشته و پیلگی من اینها رشته های پیلگی این رشته خام است. من این علاقه پخته کردگی من تفتگی همین رشته ها رو برای تیار کردن ما با شخصان علایده هستند که اونها رو با چرخ ها تیار میکنند. پیله ها رو میپزند و رشته اون رو گرفته تیار میکنند و با کلابه های کلان وای میکنند میپیچونند و از اون 6-8 نوعی تیار کرده من خیلی رشته ها رو میتابند. رشته ها رو وقتی که میتابند از اون باز دوتاش رو یک تا کرده باز یک رشته علایده تیار میکنند که وای علاقه برای دوختن تیار میشد که من خیلی رشته ها تیار میشد. اکنون از بس که تکنولوژیا یا اینکه پروگرس تکنیکی طلب میکند که باز کار پیشتر و تیزتر شود ما از رشته های تیار استفاده میبریم که اینها ایریس های تیار ایریس ها هم داخل میشوند ایریس های طبیعی ایریس های صنعی میشوند ما با تنها متاهای طبیعی میدوزیم و رشته های طبیعی رو استفاده میبریم. زنهای قدیمی تاجیک از قدیم یک چند هنرها داشتند که آنها به مانندی گلدوزی، سوزنی دوزی از آن یکیش قراق دوزی می باشد که این هنری بسیار قدیمی زنان تاجیک. قراق دوزی که زحمتی بسیار را طلب می کند از همین سبب زنهای قدیمی جمع شده گروه شده همشان یک جای این قراق ها را می دوختند.
پیش وقت ماتریال کمیاب بود همین قروقای نمیخیر قروقا را میکردیم دم بیبرد مایده و چیده را میکردیم کورپا میکنیم اینا کورپا چه پخته پر میکنیم میدوختیم میبردیم تل میکنیم روزگاه فرزند میشید ما کاری میکنیم که نمی مایده و چیده هم یا بسرف نشوه غند میکنیم مایدوزانده هم بیاریم باید نمیتاره قروق میکنیم این قروق پوردوزی میگویند یعنی که پوردوزی هم برای اسراف نشدنی متا هم میدوزن و هم برای زندگی خود استفاده میبرند این اکون پوردوزی میگفتند اساسا برای کشی بالشت استفاده میبرند دسترخوان میشد دیگ پوشک چاینک پوشک هر خیل اینچنین در حتما برای عروسان برای معرکه های طلبان رفتنشون دسترخوان‌های قروق میکنن دسترخوان‌های قروق این هنری مادری عروس رو نشان میدهد که مادر عروس هنرمند بوده و با دسترخوان قروق قلمال‌های عروس رو تیار کرده است که امروز با مراسم‌های دعوتی می‌رود و هنری مادر عروس رو نشان میدهد که مادر چگونه بودنی و هنر خود رو به دخترش آموزانده است. محنت میکردیم جفا میکردیم 6 تا دختر دارم 6 تا چودر دختم دیگه اصلوک ارشتاتوی را میگرفتم خودی رشته در مغازین لیکن خودی جوانای ما نمیکنن رو کاره غم نمیتن خچونه من خودم خودی متو هم میخرم میبرم اینم طریق قراق میدودم دست بندق میدودم کوپچه و چودر میدودم به همین خشتبور الاقربا را میتم زمان پیشینه همین قریبی که همه در فکری همین زندگی بود همه پای کاری همین دخت و دوزو همین مثال بسرین نشدن امروز گوش میشید حاضر مگزین یک جمعه را نای بازار میخرن میارن کاری عروس و دامادا بود میکنن بچه ها را زن میتی به قرارشون میتی میرن و چای مصد برشگر صاحبی 7 دختره 7 دختره همونا گلدوزی ها را نشون دادگه قروق دوزی ها را نشون دادگه همش هنرمند من هم یاد گرفتم نقش نگار اینها دختن کمتر فرق میکرد با عذاب و مشقت با رشته کشی و رشته بافی و رشته تنی و مشغول بودن اینا قروقای دورهای پیش دارن اما با همین را با طرز زمانوی احیا کردیم اینا یک تا چودر ما ای فرصت استفاده بردم من با دختر ما چودر دختم انا در چودر دختگی قراق ما رمزی تاجیکستانه تاجیکستان در موبایل در 4 طرفش ولایتمون تصویر کردم کوههای سر به فلکش کوههای برفپوشش آبهاش دریاهاش همشه در همین چودر ما تصویر کردم قراقدوزی بسیار که زحمتش مهنتش بسیار برای همین ما اول پیش از قراق دوختن رسمش رو میکشیم رنگ بر داده سانی همه زیرو با سانتیمتر برده کنجش رو تغییر کرده میدوزیم اکن پیشتر قراقدوزی هر خیلی کن دوختن میگفتند اکن حاضر باشد سال زمانوی شدگی اکن رنگ بروش دیگر اکن در زمانهای پیش زنهای قدیمی تاجیک دستی میدوختند خودی من هم خورد بنا همراهی مادرم و بیبی کلانم دستی میدوختیم با سوزن دستی میدوختیم اکن حاضر من همه دستی نیکو من با یاردمی ماشینی درز دوزی میدوزند که این هم آسانتر و هم تیزتر میشد من در اینجا من چودری قراق این چودر قراق من هر یک کدام یانها من با رنگ ها آرا داده شده است من بسیارتر رنگ سبز رمزی هم بهار هم رمزی وقتی که عروس و داماد خانه‌دار می شود گویا سبزیده روند گویا فرزنددار شوند با آنها وقتی اقبال سفید گفته رنگ های سفید استفاده میبریم با هر یک توپکچه با آنها میفهمونیم که این من عروس و داماد کوشه پیر شوند و فرزنددار شوند و همه فرزندای آنها صاحب کسب و هنر شوند و با همین واسطه همین توپکچه رو با همین رمز میچسبونیم آفتابک میگوییم این قراقدوزی رو آفتابک البته آفتاب رمز روشنایی گرمی و زندگی دلگرم شدنی عروس و داماد البته همین معنی را میفهموند از همین آفتابک من بالشت ها گهواره
پوشک ها برای برای جوانان البته گهواره لازم، البته اینا برای عروس لازمه. در خانه عروس ها حتما مادر عروس برای دختر خود کرپیچه های قروق، دسترخوان های قروق، بارشت های قروق را دختر تیار کرده بعد به خانه شوهرش گسیل میکند با همون جهاز عروسی. این یک خاص مردم تاجیک است و وقتی که مهمان عزیز خاندان عروس در خانه عروس میآید در روی کرپیچه های قروق می نشیند، هر یک شخصی که در بالای کرپیچه قروق میشیند یک بار نظر میکند در بدوخت قروق ها و همین مواد هایی که در همون دوره های جوانی، دوره های سن و سال گوناگون به وی حیات گذراند میبیند که کدام لباس ها را وی در کدام وقت به بر کرده بود. همون دوره های جوانیش، دوره های کلان سالش به خاطر میبین، میگه من همین متا لباس پوشیده بودم و این خاطرات گذشته را اثر نو احیا میکند. میگفتند که اگر همین قروق کند پاره دوزی تیاد خوشبخت میشود، زنان خوشبخت میشه. اینه ویش نغز میگفتند مادران ما که ما هم تا همین روزه که همونه من ادامه داده، دوام داده، همون هنر که مشغول شدیم. سوزنی دوزی از یورما دوزی فرقش البته هست. سوزنی دوزی این با سوزن با دست کار میکنند و وقتی بسیار طلب میکند. یورما دوزی با ماشین که خیلی که میبینیم با ماشین که استفاده میبریم. ما میتوانیم یک سوزنی 3 متر 5 متر رو طولی یک هفته تمام کنیم، اما دست دوزی باشد بسیار هم وقتی بسیار رو طلب میکند. توقی بدخشانی رو ما در توی‌ها، در معرکه‌ها، در عیدها حتما در سر خود میکنم. توقی‌های مردانه از زنانه فرق دارند. اساساً مردها توقی سبز رو به سر میکنند، زنها باشد توقی سفید و سرخ رو به سر میکنند. توقی مردانه کمی بلند هست، توقی زنانه پستر می باشد. توقی مردانه پوپک داشته باشد، توقی زنانه پوپک ندارد و پوپک‌های آویزان دارد. توقی را با شیرازی حتما آرایش میدیم. شیرازی بدخشانی خود یک خاصی دارد که من مثلا انمین هر این یک نمونه اوریانی می باشد. من اینش باشد این گل در دو ستونی که در خانه بدخشانی هست خود در مابین و پاپیچه هست نامش بوچکیگیج میگوییم. من همین نقصه را از اونجا گرفتم. این یک نشانه خانه بدخشانی می باشد. دخترای شما که در اینجا میبینید این شاگردان ما میباشند. همچون که هنر از نسل به نسل داده میشود، ما هم به همون جوان دختران آنها را میآموزانیم و در آینده هم هنری بدخشانی میراث میماند و این دخترک ها برای زندگی خود یک کامیابی ها مییابند.
дар инҷо намудҳои тоқиҳои гуногун буда ҳунари дастии халқи тоҷик нишон дода шудаанд. Асри 19 ва саршиби асри 20 тараққиёти кашидадӯзӣ хеле тараққӣ мекунад. Нақшҳое ҳастанд ки дар инҷо нақши кабутар, инчунин нақшҳое ки нақшҳо барои духтарон, асосан барои духтарон бо нақши гулҳо, лола, инчунин дар баъзе онҳо ҳар гуна калима ё баҳор навишта шудааст. Манамин вайҳо тасвир мекарданд. Ё ки нақши дигарро мегирем, мана дар инҷо инчунин нақши геометрӣ кашида шуда, дар ҳар ҳамин тоқиҳое ки шумо дида истодатон 5-6 хел рангро истифода бурданд. Он тоқиҳое ки дар ин қатор истоданд, тоқиҳои солҳои 1950-60 ё ки тоқиҳое ҳастанд ки тоқиҳои кӯдакона. Он даврам инчунин тоқие ки ҳозир дида истодатон ин тоқии кӯдакона мебошад. Локин духти он хеле зебо, ин дастӣ духта шудааст. Ё ки нақши дигар, мана инам кӯдакона, локин ин солҳои 1920 тааллуқ дорад. 20-30. Ин тоқиҳо бошад солҳои 1960 асри гузашта, 50-60 то 70. Солҳои баъди ин тоқиҳои солҳои 70-75 мана ин хел тоқиҳо пайдо мешавад. Ин тоқиҳои занонае ки бо дастӣ иҷро карда шудааст. ин тоқиҳои духтаронаи хелҳои он гуногун буда, хел ки дида истодам хелҳои он ҳар хеле мебошад. Пас тоқиҳои боз дигар хел пайдо мешаванд ки онҳо аз бисер, яъне аз марҷонҳо духта шуданд. Масалан мана ин сони боз тоқиҳои дигар хел, ин тоқиҳои зардӯзӣ мегӯем. Аслаш зардӯзӣ ин яъне бо респонҳои ҳаққонӣ даври пеш, инчунин даври шӯравӣ бо респонҳои тилло ва нуқра духта мешудагӣ. Дар инҷо тоқиҳои инчунин мана боз як тӯпе ки мо чихел ки мегӯем бисер, яъне марҷон, ин сони пас солҳои 70 асри гузашта офарида шуда. Дар инҷо азбаски байни дигар давлатҳо рафту омадои бисёр буд, пайдошавӣ манин ҳар гуна намудҳои дигари яъне декоративӣ пайдо шуда дар инҷо истифода бурда шудааст. инчунин дар инҷо тоқиҳое ҳастанд ки тоқиҳои мардона, тоқиҳои камтар қадима, тоқиҳои хелаш дига хел, дар инҷо нақши қаламфур кашида ё тоқиҳое ҳастанд ки боз ҳам каме қадимтари баъди ҷанги бузурги ватанӣ, яъне солҳои 40-50 тоқиҳои мана ин хелам буд. инчунин онҳо рангошон ҳар хел, масалан ина мегирем ранги он сабз, ранги ин бо яъне сиёҳ, дар инҷо бо фони сиёҳ тасвир шудааст. дар инҷо тоқиҳое ҳастанд ки бисёриҳо надиданд ё баъзеҳо фикр мекунанд ки он бо воситаи компютер кор доштагӣ. Масалан ман ин тоқиро мегирем. Дар инҷо тасвири товус. Агар мо бо диққат бинем, товус худ як бачаи 2-3 сола кашидагӣ боем. Локин ҳунарманд онро ҳамин хел зеб додааст ки одами дидагӣ қоил мешавад. яъне духту захми он як дараҷаи баландро нишон медиҳад ки ин ҳунармандони беҳтарини он давра, яъне пешравии он давраро ба мо нишон дода истодааст. тоқиҳое ҳастанд ки дута як хел қариб ки нест, ба хелҳо 500, 600, 700 хел гӯям мешавад. мана тоқии дигар аллакай аз ин тоқи фарқ мекунад. агар ин бо ранги сафед бисёр бошад, дар инҷо ранги сафед қариб ки нест. аммо рангҳо дар инҷо рангҳои сабз, яъне инҷа гуфтам мумкин худи ҳунарманд
рангҳои ҳамихел нағз истофода будааст ки асосан дар он давра яъне абрешим ин бо воситаи абрешим кашида шудаанд ман ҳамин чизба ҳозир аз 100 сол 80 сол шудааст локин на рангаш дига шудааст худ дига дирӯз дӯхтагӣ боем аммо ин қадима буда дар ҳамон давр дӯхта шудааст дӯзандаҳо нақшҳои қадима бо нақши масалан қаламфур лола инчунин бо нақшҳои геометрӣ истифода бурда онро ороиш медиҳанд яъне ҳамон даврҳои пеш яъне охири асри 19 саршои асри 20 ҳақиқатан ба дар ҳамон давр як тараққиёти дӯзандагӣ мешавад барои он ки дар он давра азбаски фабрику завод набуд духтарҳо ҳамашон ҳунармандӣ медонистанд яъне дӯхтани на танҳо сӯзанӣ тоқӣ зардӯзӣ як ҳунармандӣ тараққӣ мекунад яъне ҳамон давраҳо чиқил ки аз бозёфтон маълум ки аз кашидани дар девораҳо тоқиҳо буд яъне мардуми тоҷик асар бо сару либос эътибори махсус медоданд барои ҳамин аз мо ан ёгонҳо мондааст мо бояд онро тағйир надиҳем